بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا رب لک الحمد کما ینبغی
لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك
یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک
یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک
سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا رب لک الحمد کما ينبغي
لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك
یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک